مقابلا لڳا پيا آهن. هوشيار شير، هوشيار شير ٻوهارا، هوشيار ڇورا ٻوهارا. پپو جمالي هوشيار ٽنڊو محمد خان ۽ ٺٽو ضلعو. زبردست مقابلو، مزي وارو مقابلو، ٽن ٽناٽن مقابلو، مزي وارو مقابلو. باقاعده اڄ ملون لڳيون پيون ۽ ملن کي کپي ته ججي رش نه ڪن، ماڻهن کي ملون ڏسڻ ڏين. هوشيار جمالي، هوشيار شيدي، شيدي ۽ جمالي، سخت مقابلو، زبردست مقابلو. شيدي هوا بس شيدي. بس بس ابا بس مل ڀلو مل جمالي ٽن ڏينهن کان وٺي ڀلا مقابلا ڪيا آهن. هيڏانهن جمعدار رزاق ملاکڙ کي باقاعدي ٺاهيو بيٺو آهي. هوشيار هل ها ٿپ ماريو اٿئيس. ابا شيدي ابا ٻه ڌڪ ڇا لاء ڏنا ني شيدي. ابا پنور سان همراهه پنور جو ته ٻه ڌڪ تو ڇا لاء ڏنا هڪڙو ڏي ها نه تاري ابا هڪڙو ڌڪ ڪار ٻه ڌڪ ڪاري ڪونهي هاڻي هن جو جوڙ ڪنهن وڏي مل سان ٿا ڪريون ڇا جي ڪري ابا مراد پنور وڙهندو هن شيدي سان تاڙي لڳي آئون وڙهان ٿو رائمي سان گانو کي ڌڪ لڳي ويو آئون وڙهان ٿو رائمي سان مراد پنور ۽ اهو شيدي وڙهندا تاڙي لڳي هن جوڙ جي. ها بس. خان بهادر شورا گادي نشين تان غلام نبي گادي تي.